مجموعه دو نفره‌میزدیر. اوچ سیخ کوبیده‌دیر. ایراندا، فیکیر ائله‌یم، اولده اولماسام، ایکینجی نفرم، انبورلا ایشله‌ییرم. چنجه را نگاه کن، با خود آدم حرف می‌زنه. کاسه کبابی هم که دارم می‌کشم، مخصوصه. بیر دنه کوبیده، بیر دنه چنجه. بو دا کی ویژه‌میزدیر. بیر چنجه، ایکی دنه دؤیمه. دؤیمه، یعنی همین کوبیده اولایدی دا. بیر ات، ایکی دؤیمه اولای ویژه. بو دا بیر نفره‌میزدیر. بیر دنه دؤیمه‌دیر، بیر دنه ده اتدیر. نوش جانیز. من ده آغ کره قویاجاغام. دئییردیم، او ننه‌م نهره کره‌سیدیر، بودور. نییه جوجه کباب وورمایسینیز؟ درست گفتم؟ جوجه کباب بورا چون برند کاسه کبابدیر و بنیانگذاری بیزیک. اتدیر، دؤیمه‌دیر. بونو وورا بیلمزلر. بیز چون اتحادیه‌دن شاکی اولوب، اونلاردان شکایت ائلریک. هر گردی گردو نیست، هر کبابی هم کباب نیست. اونجا دا بزن. سبک نصرت و آره. آقا، جای همگی خالی، به نیابت از شما من از این کبابا می‌زنم. سلامت باشید، باعث افتخار ماست. قربون شما برم. جاتون خیلی خالی. از بافت چنجه واسه‌تون نگم، یعنی باید حتماً بیاین خودتون تست بکنید. عمو فرهاد، این کره که ما به به، به به، به، چه لقمه‌ای شد.